جی ویورز، واجد خان دا مائیک تیار تھی ڳئے، بالکل ریڈی، فریش مائیک جیویں ہوندے اونویں ہی آواز ہے۔ تے ایں ٹائم واجد وی بڑے ہیپی ہن، بڑے خوش ہن۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم میرے تمام دوست، ݙیکھݨ والے سڄݨ بھرا، امید کردا خیر نال ہوسن۔ میں سلیم سرمد تے تہاݙے ݙیہدے پیو سلیم سرمد یوٹیوب چینل۔ اگر تساں ایں ٹائم تک ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی کیتا یا پہلی دفعہ بیٹھے تاں یوٹیوب چینل سلیم سرمد کوں سبسکرائب کر گھنو تے نال بیل آئیکن کوں وی ٹچ کر گھنو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ اڄ ساݙے نال ٻیٹھن ساݙے پل 13 دے اپݨا نوجوان، ساݙے چھوٹے بھائی، اپݨا واجد خان بزدار، ماشاءاللہ اے یوٹیوبر ہن، واجد آفیشل دے ناں دا انہاں دا یوٹیوب چینل ہے۔ بڑے فنی ویڈیو بݨیندن، میں انہاں دے ویڈیو ݙٹھن، رات کھل کھل کنے کھکھے تر تھا۔ تے تساں چینل دا وزٹ کرو تے سبسکرائب وی کرو انہاں دے چینل کوں۔ تے تساں وی اپݨے جیڑھے اپݨا تہاݙے ویورز ہن انہاں کوں ساݙی پاروں ݙیو چا، دعا سلام کرو چا۔ ساکوں چاہݨ والے جتنے وی بھرا ہن، ہک ہے، ݙو ہے، جتنا وی چاہندن، ساݙے نال محبت کریندن، ساݙے ایں بھرا نال محبت کریندن، کیونکہ جیویں اساں ہک ٻئے نال محبت کریندے ہیں، ساݙی فیملی ہے، یوٹیوب فیملی ہے۔ جی جی، سچ آہدے پئن کہ ساݙے جتنے وی چاہݨ والے ہن، رل مل کے اساں ݙوہاں دی سپورٹ کریسوں بھرا، اتنا ہی تہاݙے کولوں ہک ریکویسٹ ہے ساݙی۔ تے اڄ ساݙا اے مائیک ترٹ ڳئے۔ تہاکوں جیویں کہ میں پہلے ویڈیو دے اُتے ذکر کر چکا ہاں، اے ساݙا مائیک ترٹ چکے۔ اے استاد وی ہن، سارا کجھ ہے انہاں دے کولوں، سارا ہنر ہے۔ تے انہیں کوئی مائیک ݙکھالݨ آئے کھڑے، انہیں کوئی بݨواوݨ آئے کھڑے، ݙیکھو ہݨ کیا کرݨا ہے۔ تے ویورز، واجد خان راجہ جیویں تہاکوں آہدے پئن کہ اساں ہک فیملی ہیں۔ تے باقی انشاءاللہ اساں کٹھے ہیں، تمام دوستیں دے، سارے پل 13 دے، چوٹی دے، جیڑھے چوٹی بالا دے یوٹیوبر ہن، اساں انہاں دے نال ہیں۔ تے ساکوں، یعنی اساں انہاں توں وی پر امید ہیں کہ ساݙے نال اپݨے محبتاں ونڈیسن، تے تساں وی انشاءاللہ ساݙے نال اپݨے محبتاں ونڈیسو۔ ساݙے ݙوہائیں دے چینل سلیم سرمد تے واجد آفیشل کوں سبسکرائب کریسو تے ویڈیوز کوں لائک کریسو، کمنٹ وی اپݨے اچھے اچھے کریسو تے بیل آئیکن ہے جیڑھا اوکوں وی سیٹ کریسو آل دے اُتے۔ واجد خان دا مسئلہ ہے، مائیک میرے خیال وچ کجھ بارے خراب ہے۔ تے اڄ اے آندے ٻیٹھے ہن مائیک، انہاں دا مائیک وی ݙیہدے، مائیک بہانہ ہا۔ تے اڄ کٹھے چاہ پیندے ہیں تے ول انشاءاللہ انہاں دا مائیک کھلیندے ہیں، بݨیندے ہیں، ول تہاکوں ݙسیندے ہیں ساݙے نال نال۔ جی ویورز، اے ہے واجد خان دا بویا دا مائیک۔ ایکوں کھلیندے ہیں، ݙیہدے ہیں کہ ایندے وچ کیا مسئلہ ہے، تار ترٹی پئی ہے یا کوئی اپݨا کوئی پارٹ ڈیمیج تھیا پئے، سڑیا پئے کوئی، او ݙیہدے ہیں، بݨیندے ہیں انشاءاللہ۔ ٹوپی والے کوں ٹکی جیڑھا بندا۔ اے ہے بویا دا مائیک۔ اچھا، اے بالکل سارا نکھتا ہے رو۔ تے بالکل اے دے سارے جیڑھے وی ہن نا، اے اپݨا کنیکشن جیڑھے ہن، او سارے ٹُٹے ہن، نکھتے ہن، تے ایکوں کھلیندے ہیں، ݙیہدے ہیں کیا ہے۔ اے واجد خان دا مائیک کھولی پئے سی، تے اے ݙیہدے پئے وے، اے بالکل ٻاہر آئی، اے ٻاہر نکھتی ڳئی، ترٹی ڳئی ہے، تے ہݨ ایندے ول ایکوں ریسولڈر کریندے ہیں۔ Hello, mic testing, hello, hello, normal camera, hello. جی ویورز، اے واجد خان دا مائیک جیڑھا نا اساں بالکل ریڈی کر ݙتے۔ اے تساں ݙیکھ سڳدے وے، ایکوں محنت کیتی سے، کھولیے سے، اے بالکل جیویں ہا اونویں ماشاءاللہ کم کریندا پئے۔ تے اے تساں ہݨ اے جیڑھی ساؤنڈ اے وی چیک کرو۔ تے ول مائیک لا کے اساں تہاکوں ایندی آواز چیک کرویندے ہیں کہ آواز کیویں ہے۔ بویا M1 پرو ہے۔ میں وی انشاءاللہ ایہو مائیک گھنݨے، میں ڈی جی خان ڳیا، میکوں ملیا نہیں، اگر کوئی ملن تاں کاپی دے وچ ہاں، اوریجنل نہ پیا ملدا۔ تے میں کوشش کرینداں اڄ اپݨا چوٹی چوں پتہ کریندے ہیں متاں مل پوے۔ اے ہݨ مائیک ریڈی ہے تے ہݨ تہاکوں اساں اے چیک کرا کے ݙکھیندے ہیں۔ جی ویورز، واجد خان دا مائیک تیار تھی ڳئے، بالکل ریڈی، فریش مائیک جیویں ہوندے اونویں ہی آواز ہے۔ تے ایں ٹائم واجد وی بڑے ہیپی ہن، بڑے خوش ہن، چونکہ او ہݨ بڑے ایزیلی جیڑھے نا ولاگنگ کر سڳدے ہن، شہر بازار دے وچ یا جتھاں شور زیادہ ہوندے۔ تے میں جیڑھا نا واجد بھائی کوں آکھے ہک جیڑھا نا اپݨا ٹیسٹ کر گھندے ہیں ایکوں، تے اپݨے جیڑھے ویورز ہن انہاں نال وی ڳالھ مہاڑ کر گھندے ہیں۔ واجد بھائی، کیویں ہے مائیک؟ مائیک بالکل الحمدللہ بالکل فٹ تھی چکے ہیں۔ میں زیادہ بس اتنا خوش تھی چکا ہاں جیندی انتہا کائنی، کیونکہ میں اپݨے ویوریں واسطے ہک اچھی خاصی ویڈیو تیار کر کے آنے ساں کہ میرے ویور ݙیکھ کے اوکوں خوش تھی ونڄن۔ میرے ٹاپک فنی ہوندے اور لوکاں کوں کھلاوݨ ٻہوں مشکل ہوندے، باقی رواوݨ تے آسان ہے، کوئی وی روا سڳدے، کھلاوݨ ٻہوں مشکل ہے۔ ایں واسطے ساݙے کنٹینٹ کوں فالو کرو یار، ساݙے اُتے ایہو مہربانی کیتی کرو کہ کھلاوݨ ٻہوں مشکل ہے۔ بس اتنا آکھ سڳدوں، کجھ کائنی ٻیا ساݙے اڳوں۔ تے واجد بھائی، اپݨا مطلب ہے کہ تساں واجد بھائی دی جیڑھی ہک گزارش ہے، ریکویسٹ ہے، او اے ہے کہ ساݙی سپورٹ کرو، ساݙے چینل واجد آفیشل کوں سبسکرائب کرو تے نال میݙے چینل سلیم سرمد کوں وی آپ سپورٹ کرو، سبسکرائب کرو۔ تے کوشش کیتی کرو یار، ساݙے جیڑھے ویڈیوز ہن بڑی محنت دے نال بݨیندے ہیں، او چاہے وی لاگ ہوون یا فنی ویڈیوز ہوون، بڑی محنت دے نال، بڑی تپسیا دے نال، بڑا ایویں سمجھو کہ بڑا پگھر وہیندے ہیں۔ تے باقی تہاݙی مرضی، تہاݙی کرم نوازی، تساں ساتھ ݙیندے وے فیس بک تے یوٹیوب دے اتے۔ تے جیڑھے نویں دوست ہن ساݙے ݙیکھݨ والے یا او دوست جنہیں ساکوں سبسکرائب کائنی کیتا لیکن جڑے ہوئے ہن، تے انہاں نال گزارش ہے کہ ساݙے یوٹیوب چینل سلیم سرمد تے واجد آفیشل کوں سبسکرائب کرو تے اچھے اچھے کمنٹ وی کیتے کرو، انشاءاللہ تہاکوں جواب ݙیسوں۔ تے اڄ دا ولاگ اتنے تک ہی، مائیک کوں ٹیسٹ کرݨا ہئی۔ تے باقی انشاءاللہ ول واجد بھائی اجازتاں گھندے پئے ہیں۔ اجازتاں۔ تے ول میکوں سلیم سرمد تے واجد آفیشل کوں اجازتاں۔ تے ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ اللہ حافظ۔